سبی ءِ دمگ کمبڑی پل ءِ نزیک ءَ بلوچستان کانسٹیبلری ٹرک ءِ سرا تراک ءَ نو کارندہ بیران ءُ شش ٹپی بوتگ۔ ایس ایس پی کچھی ءِ ردا بنداتی ہالانی ردا تراک وتکشی بوتگ۔ تراک ءَ پد ڈسپوزل اسکواڈ ویل جاہ ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ سبی ءَ بلوچستان کانسٹیبلری ءِ سرا ارش ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ ناشرکار گوں لگوریں کاروائی ءَ فورسز ءَ چہ وتی مقصد ءَ پدکنز کت نہ کناں۔ بے ایمنی ءُ نامحکمی ودی کنگ ءُ صوبہ ءَ پدمنتگ کنگ ءِ پندل سازگ بوگ ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سبی میلہ گوستگیں سئے روچ ءَ برجاہ بوتگ۔ پولیس گاڑی سبی میلہ ءِ ڈیوٹی دئیگ ءَ پد واتر روگ ءَ بوتگ کہ آ نشانگ جوڑ کنگ بوتگ۔ ویل ءَ نو کارندہ بیران بوتگ ءُ بنجاہی سرکار گوں صوبائی سرکار ءَ اوشتاتگ۔ بنجاہی سرکار بلوچستان سرکار ءَ ہمک پڑ ءَ تعاون کنگ ءَ تیار ایں۔ سیکیورٹی ادارہاں درستیں گواجن دئیگ بوگ ءَ اَنت۔ تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار عمران خان ءَ دزگیر کنگ لوٹیت، ملک ءَ ناشرکاری ءَ دوبر سر چست کتگ، بلوچستان ءَ ناشرکاری ویل ءِ سرا باز بژن ایں۔ ما اے ارش ءَ ایر جنیں۔ بنداتی ہالانی ردا بیران بوتگیں مردمانی کچ ءَ گیش بوگ ءِ گمان ایں۔ بنجاہی سرکار ءَ مہلوک ءِ ہچ فکر۔ پیمرا ءِ نیمگ ءَ عمران خان ءِ گشتانکانی سرا بندش لاہور ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ نیمگ ءَ عمران خان ءِ نیمگ ءَ لاہور ہائی کورٹ بار ءِ صدر اشتیاق خان ءُ بیرسٹر احمد ءِ نیمگ ءَ درخواست جم دئیگ ءُ پیمرا ءَ ہوار ایدگہ فریق جوڑ کنگ بوتگ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ اے وتی نفعانی ہاترا نیب، ایف آئی اے ءُ پولیس ءَ تباہ کنگ ءَ اَنت۔ عدلیہ ءَ بہر ءُ بانگ کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ مولانا فضل الرحمان ءِ گچین کاریانی نام اش کتگ ءُ گروگ بندات کتگ۔ مروچی رانا ثناء اللہ گروگ ءَ اِنت۔ عمران خان چارشنبے ءِ روچ ءَ گچین کاری مہم ءَ بندات کنت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عطا تارڑ ءَ گوشتگ کہ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءَ عمران خان ءِ کمکاری ءِ واستہ نواز شریف نااہل کتگ۔ سیاست کنگ ءَ سیاست دانانی کار ایں، ثاقب نثار تحریک انصاف ءِ ترجمانی ءَ کنگ ءَ ایں۔ مروچی آ ترجمان ایں ءُ گوست ءَ کمکار بوتگ۔ آ عمران خان ءِ ہلاف ءَ مقدمہاں ہلاس کنگ ءِ واستہ دست ءُ پاد جنگ ءَ ایں۔ ثاقب نثار ءُ فیض حمید وت مہ وتی نزیکی۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ پیشرفت بوتگ۔ I am F Pakistan ءِ نیمگ ءَ چست کتگیں پیشگی گامگیجانی سرا دلجمی درشان کتگ۔ I am F ءِ اسٹاف سطح ءَ کولبند ءِ واستہ گرین سگنل داتگ ءُ ہمے ہفتگ ءَ کولبند ءِ سرا عمل درآمد بوگ ءِ گمان ایں۔ خاران ءَ سبزی منڈی ءِ تجاوزات ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ سبزی منڈی ءِ ہمک جاہ ءَ درقانونی درچ ءَ ٹیلہ اوشتارینگ بوتگ اَنت۔ چریشی سبب ءَ مہلوک ءِ روگ ءُ آہگ جنجال پیش آیگ ءَ ایں۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں کاروائی کنگ ءَ نہ اِنت۔ صحبت پور شہر ءَ صفائی نہ بوگ ءِ سبب ءَ شہر گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ ٹاؤن کمیٹی ءِ نیمگ ءَ صفائی نہ بوگ ءَ پد شہر سل ءُ لیگار اِنت۔ دومی نیمگ ءَ ٹاؤن کمیٹی کاردار ءَ یک جاہے گسر ءَ چست کن ءُ پدا ہمے گسر ءَ شہر ءِ دگہ جاہ ءَ بارت دور دنت۔ خاران بازار ءَ قبرستان روڈ ءِ سرا نالیانی صفائی نہ بوگ ءِ سبب ءَ گٹر ءِ لیگاریں آپ دگانی سرا تالان اِنت۔ چریشی سبب ءَ مہلوک روگ ءُ آہگ ءِ جنجال پیش آیگ ءَ اِنت۔ سل ءُ لیگاریں آپانی دگانی سرا تالان بوگ ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوگ ءِ گمان اِنت۔ جیکب آباد ءِ مزدور شہر اتحاد ءِ نیمگ ءَ جمس اسپتال انتظامیہ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ دگ ءِ سرا ٹائر مان داشتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ جیکب آباد انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز اسپتال ءِ نزیک ءَ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ دیمروئی کتگیں ملک وامانی شرط ءَ آسان بہ کناں۔ پاکستان چاگردی ءُ معاشی دیمروئی ءِ واستہ اے فورم ءِ جوانیں وڑے ءَ پلہ مرزی ءَ کاں۔ کم دیمروئی کتگیں ملکانی دائمی دیمروئی ءِ واستہ کانفرنس ءِ وھد ءَ برجم دارگ جوانیں گامگیجے۔ توشہ خانہ فوجداری کاروائی کیس ءَ اسلام آباد سیشن کورٹ ءَ عمران خان ءِ ناقابل ضمانت وارنٹ ءِ منسوخی ءِ درخواست رد کتگ۔ عمران خان ءِ نیمگ ءَ آئی ءِ وکیل قیصر امام، بیرسٹر گوہر ءُ علی بخاری ءَ ایڈیشنل سیشن جج ظفر اقبال ءِ آمید گس ءَ درخواست جم داتگ۔ آمید گس ءَ دلائل اشکنگ ءَ پد فیصلہ محفوظ کتگ۔ آمید گس ءَ عمران خان ءِ ناقابل ضمانت دزگیری ءِ وارنٹ ءِ فرمان برجاہ داشتگ۔ الیکشن کمیشن ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچین کاری ءِ واستہ فنڈز ءُ سیکورٹی کارندہ دئیگ ءِ واستہ زوت ءَ چہ بنجاہی سرکار ءَ رابطہ کنگ ءِ فیصلہ کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ شور ءُ سلاہی دیوان، دیوان ءَ الیکشن کمیشن ءِ باسک، سیکرٹری ءُ دگہ ونگز بہر زرتگ۔ ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ نیاد ءَ کمی بوتگ۔ مروچی انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 3 کلدار 64 پیسہ ءِ کمی بوگ ءَ پد ڈالر 275 کلدار ءَ سر بوتگ۔ پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءَ گوشتگ کہ ما عمران خان سرجم ءَ صادق ءُ امین قرار نہ داتگ، ہما کہ آمید گسی ءُ فیصلہانی سرا گپ کنگ ءَ آہاں قانون ءِ بابت ءَ ہچ سرپدی نی۔ ہما کس کہ آمید گسی فیصلہانی سرا ارش کنگ ءَ آ یک وہدے آمید گسانی پسندیدہ مردم بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء لانگو ءَ گوشتگ کہ کوہاں شتگیں مردماں کلوہ دیگ لوٹاں کہ آ بیاینت مارا گوں ہوار بہ باں، ما آنی دلگرانی ءَ دور کنیں۔ بلوچستان 21می کرن ءَ ہون ریچی ءَ اوپار کت نہ کاں۔ بلوچستان ءِ دیمروئی ءُ وشحالی درست مارا گوں ہوار بہ باں۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ڈیجیٹل مردم شماری ءَ سندھ ءِ سروزیر ءِ دلگرانی دور کنگ بہ باں۔ ناقص ڈیجیٹل مردم شماری ءِ سرا سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ بنجاہی سرکار ءَ نبشتہی ایراد دیم داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان دزگیری ءَ رکگ ءِ واستہ روچے یک بہانہ کنگ ءَ انت۔ نواز شریف ءَ چہ لندن ءَ پاکستان ءَ دزگیری دئیگ ءِ واستہ اتکگ۔ مسلم لیگ نواز ءِ رہشون ءُ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان چہ نواز شریف ءِ بہادری ءُ ہمت ءَ وام بزوری۔ عمران خان ءَ وت ٹپتگ ءُ کارکناں گوشگ ءَ انت کہ بندی جاہ ءَ بروئے، ما بندی جاہ ءَ لٹ ءُ کٹ ءُ زوراکی اوپار کتگ۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار عمران خان ءِ کوشی ارش کنگ لوٹی، اسلام آباد پولیس زمان پارک ءَ سر بوتگ۔ عمران خان ءِ دزگیری ءِ مول ءُ مراد ملک ءِ جاورانی نگیگ کنگ انت۔ جماعت اسلامی کراچی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ اے وہد ءَ الیکشن کمیشن پیپلز پارٹی ءِ بی ٹیم جوڑ بوتگ۔ جعل سازی کنگ ءُ جماعت اسلامی ءِ نمبر کم کنگ بوتگ ءُ مئے نمبرانی کم کنگ پیپلز پارٹی ءِ کارے۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ ابید مردم شماری ءُ حلقہ بندی ءَ گچین کاری رد کتگ ءُ مردم شماری بوگ ءَ مارا وتارا شریں وڑے ءَ حساب کنگی، مئے راج دپتر چہ قربانی ءَ پرے۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا کوشی ارش ءِ ہچ وڑیں چیری ہال نیست، عمران خان ءِ سرا پیسری کوشی ارش دروگی بوتگ۔ عمران خان آمید گس ءَ پیش بوگ ءَ نہ انت، دزگیری ءَ چہ رکگ ءِ ہاترا بہانہ کنگ ءَ انت۔ جماعت اسلامی سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ پی ٹی I ءُ پی ڈی ایم ءِ پالیسی یکے، دوئیں سرکارانی پالیسی امریکہ ءُ I am F ءِ غلامی انت۔ ملک ءَ ناشرکار ءُ بھتہ خورانی بادشاہی، کراچی ءِ پولیس ہم محفوظ نہ انت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ درملکی عدم تحفظ ءِ سبب ءَ پاکستان ءَ آہگ ءَ نہ اِنت۔ بازیں درملکی گراب پاکستان ءَ آہگ ءَ نہ اَنت، مئے فیکٹری وتی خریداراں گوں گند ءُ نند ءَ تیار نہ اِنت۔